السلام علیکم جی مترو کی حال چال لاہور سناو صحت طبیعت ٹھیک ہے لو جی مترو ساڈے کول اج آیا فیضان مترو میں دکان تے میں دیکھا چیمائی نے گڈی کھولی چیمائی کڈ رہے گڈی جو پٹرول مترو میں پہنچا دکان تے میں پوچھا چیمائی نے مگا چیمائی کدا صحت طبیعت ٹھیک ہے اللہ شکر او جی مترو جڑی گڈی کھولی ہوئی سی اسی ملک صاحب نال نالے ملک صاحب اسی نال کام کروا جی مترو سامان گڈی دا لینا سی میں کہ چل جاں شانی بھائی کو سامان لینے واسطے جو شانی بھائی کو جا رہے سامان لینے واسطے میں دیکھا رستے وچ تین کٹے پانی چ کر رہے انجوائے مطلب میں پہنچا دکان سے میں لیا شانی بھائی کو سامان سامان تو تھوڑا ایسا لیکن بل بن گیا کافی زیادہ میں تھوڑا بھائی بھی سامان والے دیکھ کے ہس رہے تھے کہ سامان تھوڑا کہ بل بہتا ہو گیا لو جی میرے تم دیکھ سکتے ہو کہ سامان کنا کو بل کنا بڑا بن گیا اب تم دیکھ سکتے ہو مترو تمہیں پتا گرمی بہت زیادہ ہوا اس کر کے فوج صاحب نے جی ٹائم تک ٹھنڈی چیز کھا پی نہ لین انہیں ٹائم تک اپنی جان سکون کتنا ہو مترو میں سوچا ڈیڈ ٹھنڈی جی رو تو مگا تو آ گیا مزہ جی میں کہنا کیا بات ہے گرمی چ رو پیندا اپنا ہی مزہ تھی بھی پیا کرو صحت واسطے بہت اچھا مترو میں پہنچا گھر میں دیکھے دوپہر کے کھانے واسطے اج تلیا نان جوس نال چٹنی نال آلو والے نان تیار سی میں دتا جی رگڑا تو آ گیا مزہ کھان کا تمہیں پتا کھان کا کام ہوئے تو فوج صاحب نے منع کر دینا یہ تو ہو نہیں سکتا لو جی مترو میم ردوان بھائی کہتے فوج صاحب کام جانا میں کہا چلو چل دیا مترو اسی پہنچا ردوان بھائی کے ماموں کو اتوں پیتی کوک کی بوتل مترو تمہیں پتا جیسے ردوان بھائی کھڑے ہو جانے اتنے مٹھی کھٹے مٹیاں گلانا شروع کرنا یہ تو ہو نہیں سکتا ردوان بھائی نے کیتے میٹھی میٹھیا گلان شروع میں کہا ردوان بھائی واپس چلے نماز کا ٹائم ہوں ردوان بھائی نے چھٹی بوتل کوک دی کہتے چلو فوج صاحب چل دیا واپس اسی لے اتوں نان نان لے کے اسی آ گئے جی واپس مطلب میں نے پوچھا ردوان بھائی نے کہنا فوج صاحب کتائی کے کیک کھاؤ گے میں کہا بالکل جی ردوان بھائی نے آدھے کیک تو کتائی وہ جی میرے نماز زہر کا ٹائم ہو گیا سی میں تو جی ہم نے بڑی زہر جی نماز جی مطلب میرا دھیان پہ باہر بچے میں دیکھے جی ماشاء اللہ بچے جی دینی تعلیم حاصل کر رہے جی مطلب میں نکلا مسجد کے باہر امر بھائی نے مینو آئی ماری کہ میرا دھیان پہ بچہ بچہ ریت کے کر رہے سے انجوائے ناظرین گل کریے اسے اپنے چوک کی ساڈے چوک کی رونق ساڈے بزرگ ہے انہوں بچہ بزرگ بھی شامل ہے بزرگوں نے کرتے میٹھے میٹھے میرے نے گلا شروع میں کہا بزرگ مینو ذرا کام جلدی میں چل جا کے لو جی مترو میرا دھیان پہ نہ بچے والے بچے آپس کر رہے سے لڑائی میں انہوں نے کہا میں کہا نہیں کہ لڑی جانے مترو بچے ایک تو میرے کہنے سے ہٹ تو گئے لیکن بچے پھر ہو گئے شروع لڑائی کرنے میں کہا جی رج کے کرو لڑائی پھر مترو گل کریے اسے اپنے چونک کی ساڈے چونک دیا رونقوں کی کیا باتیں بھی کیا باتیں لگی ہیں مترو رونقیں میں دیکھے جی شاہجہ بھائی لایا سگر تو کر رہے انجوائے لو جی مترو گل کریے اسی لائٹ کی لائٹ ہوئی سی بند چونک چ بیٹھے سارے بزرگ کٹھے ہو کے کر رہے سے انجوائے نالے لا رہے گپا مترو گل کریے یگ سٹار دے یگ سٹار نے لائیاں کن ٹوٹیا تک سن رہا گانے مطلب میرا دھیان پہ بھائی گیری والے میں بھائی نے کہا میں کہا بھاجی گیری کا پانی پینا کہتا فوج صاحب بالکل جی میں کہا بھاجی کنیا دو گے کہنا بھاجی 300 روپیہ دیا گے مترو بھائی نے پھڑیا کھوپا تو کھوپے سے لا دے چر کہ مترو میں دیکھا کھوپا پانتا ہوا ریان بھائی بھی دیکھ رہے ہیں بلا صاحب بھی دیکھ رہے ہیں نال دو بھائی ہور کھڑے دیکھ رہے بھائی نے بھی لینا سی کھوپا بھائی کر رہا ویٹ ابھی مترو بھائی نے کرتا کھوپے سے حملہ لیکن بھائی کو صحیح حملہ ہو نہیں رہا بھائی نے کی محنت بھائی ہو گیا کامیاب مترو بھائی نے دتا میرے کھوپا کہنا فسا کھوپا پانتا ہونا یہ پیو پانی میں لایا کھوپا منہ پی گیا پانی مترو یہ جگر واسطے بہت مفید ہے تسی بھی پانی پیا کرو تاکہ تاری صحت بھی فٹ رہے مترو شام کا ہو گیا اس ٹائم رضوان بھائی نے ساری کی دعوت اسی گئے رضوان بھائی کو دیکھے جی کھانے واسطے سیب کیلے امرود انگور کافی کچھ رکھا رضوان بھائی نے ادھر بیٹھے لیان بھائی نال بیٹھے بٹ صاحب نال بیٹھے جی ایم صاحب نارا ساڈے بیٹھے چیما صاحب رضوان بھائی کر رہے سے موبائل تے وائی فائی کنیکٹ مترو مال آ گیا کھانے واسطے دوست لگے انہوں انی پان دے جی ہن کدا انی پوندے بھی مترو دوستاں نوں بڑا بے چانی انتظار سی کہ کدو لنگر کھلے تے کدو اسی انی پائیے لیکن میں بنا رہے ویڈیو میں کہ جی بنا لیا پہلے ویڈیو تاکہ دوستاں نوں دکھا دئیے ملگا تو دوستو کے مال خان شروع دیکھتے ہیں ان کی کر دیا ہے
ਮਿੱਤਰੋ ਲਿਆਨ ਭਾਈ ਨੂੰ ਕੀਤਾ ਵਟਸਐਪ ਚੈਲੰਜ ਵਟਸਐਪ ਕਹਿੰਦੇ ਲਿਆਨ ਭਾਈ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਜੇ ਤੂੰ ਚਾਵਲਾਂ ਨਾਲ ਅੰਬ ਖਾਊਂਗਾ ਤੇ ਮੈਂ ਤੈਨੂੰ 500 ਰੁਪਿਆ ਨਾਮ ਦਊਂਗਾ ਲਿਆਨ ਭਾਈ ਕਹਿੰਦੇ ਠੀਕ ਆ ਲਿਆਨ ਭਾਈ ਨੇ ਤੋੜਿਆ ਜੀ ਅੰਬ ਅੰਬ ਦੇ ਵਿੱਚੋਂ ਚਮਚੀ ਨਾਲ ਤੂੰ ਅੰਬ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕੱਢਿਆ ਚਮਚੀ ਨਾਲ ਗੁੱਦਾ ਗੁੱਦਾ ਕੱਢ ਕੇ ਨਾਲ ਲਾਏ ਚਾਵਲ ਤੇ ਖਾ ਗਏ ਜੀ ਚਾਵਲ ਤੇ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਵੀ ਲਿਆਨ ਭਾਈ ਨੇ ਜਿੱਤ ਲਈ ਸ਼ਰਤ ਵਟਸਐਪ ਨੂੰ ਪੈ ਗਿਆ ਜੀ 500 ਰੁਪਿਆ ਦੇਖੋ ਜੀ ਮਿੱਤਰੋ ਚੈਲੰਜ ਕਰ ਦਿੱਤਾ ਲਾਨ ਭਾਈ ਨੇ ਪੂਰਾ ਰਜ਼ਵਾਨ ਭਾਈ ਲੈ ਕੇ ਆਏ ਹੁਣ ਹਲਵਾ ਕਹਿੰਦੇ ਇਹਦੇ ਹਲਵਾ ਵੀ ਖਾਣਾ ਦੋਸਤਾਂ ਨੇ ਪਾ ਦਿੱਤੀ ਆਨੀ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਜੀ ਕਿਆ ਬਾਤ ਕਮਾਲ ਦਾ ਹਲਵਾ ਸੀ ਬਹੁਤ ਮਜ਼ਾ ਤੁਸੀਂ ਵੀ ਕਰੋ ਠੰਡਾ ਲਾਈਕ ਤੇ ਮਿਠਾਇਆ ਕਮੈਂਟ ਤਾਂ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਹਰ ਨਵੀਂ ਆਉਣ ਵਾਲੀ ਵੀਡੀਓ ਮਿਲ ਸਕੇ ਨਾਲ ਕਰੋ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਸਭ ਦੋਸਤਾਂ ਦਾ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਸਾਰੇ ਦੋਸਤਾਂ ਦਾ ਬਹੁਤ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਸਪੋਰਟ ਕਰਦੇ ਮਿੱਤਰੋ ਅਸੀਂ ਦਾਵਤ ਖਾ ਲਈ ਹੈ ਹੁਣ ਸਾਨੂੰ ਆ ਗਿਆ ਟੀ ਸੀ ਐੱਸ ਵਾਲੇ ਭਾਈ ਦਾ ਫੋਨ ਕਹਿੰਦਾ ਤੁਹਾਡਾ ਕੋਈ ਸਾ ਪਾਰਸਲ ਆਇਆ ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜੀ ਮੈਂ ਚੱਲਦਾ ਜੀ ਟੀ ਸੀ ਐੱਸ ਵਾਲੇ ਭਾਈ ਕੋ ਪਾਰਸਲ ਲੈਣ ਵਾਸਤੇ ਕੋਈ ਮਿੱਤਰੋ ਸਾਨੂੰ ਟੀ ਸੀ ਐੱਸ ਵਾਲੇ ਭਾਈ ਮਿਲ ਗਏ ਆ ਤਾਂ ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਦਈਏ ਆਪਣਾ ਆਈਡੀ ਕਾਰਡ ਕਿਉਂਕਿ ਇਹਨਾਂ ਨੇ ਸਾਨੂੰ ਕਿਹਾ ਸੀ ਕਿ ਆਈਡੀ ਕਾਰਡ ਲੈ ਕੇ ਆਉਂਦੇ ਆਈਡੀ ਕਾਰਡ ਦਿੱਤਾ ਭਾਈ ਨੂੰ ਭਾਈ ਨੇ ਲਈ ਇੱਕ ਆਈਡੀ ਕਾਰਡ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਪਾਰਸਲ ਸੀ ਉਹਦੇ ਲਈ ਫੋਟੋ ਮਿੱਤਰੋ ਅਸੀਂ ਪਾਰਸਲ ਵਸੂਲ ਕਰ ਲਿਆ ਹੁਣ ਚੱਲਦੇ ਹਾਂ ਜੀ ਐੱਮ ਸਾਹਿਬ ਕੋਲ ਜੀ ਐੱਮ ਸਾਹਿਬ ਨੇ ਸਾਡਾ ਪਾਰਸਲ ਲੈ ਲਿਆ ਕਹਿੰਦੇ ਜੀ ਫੋਸਾ ਮੈਂ ਖੋਲ੍ਹਣਾ ਮੈਂ ਕਿਹਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਤੁਸੀਂ ਖੋਲ ਲਓ ਜੀ ਜੀ ਐੱਮ ਸਾਹਿਬ ਖੋਲ ਰਹੇ ਪਾਰਸਲ ਦੇਖਦੇ ਹਾਂ ਕੀ ਨਿਕਲਦਾ ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ ਕਿਉਂਕਿ ਅਸੀਂ 5-7 ਆਰਡਰ ਕੀਤੇ ਹੋਏ ਸਾਡਾ ਦੇਖਦੇ ਕਿਹੜਾ ਪਾਰਸਲ ਆਇਆ ਤੁਸੀਂ ਵੀ ਦੱਸੋ ਕਮੈਂਟ ਵਿੱਚ ਕਿ ਕਿਹੜਾ ਪਾਰਸਲ ਆਇਆ ਸਕਦਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜੀ ਐੱਮ ਨੇ ਖੋਲ੍ਹਿਆ ਪਾਰਸਲ ਦੇਖਦੇ ਹਾਂ ਜੀ ਸਟੈਂਡ ਮੈਕ ਸਟੈਂਡ ਨਿਕਲਿਆ ਜੀ ਜੀ ਮਿੱਤਰੋ ਅੱਜ ਦਾ ਵੀ ਲੋਕ ਖਤਮ ਨਮਾਜ਼ ਇਸ਼ਾ ਦਾ ਟਾਈਮ ਹੋ ਗਿਆ ਤੁਸੀਂ ਵੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਿਆ ਕਰੋ ਨਾ ਨਮਾਜ਼ ਕਾਇਮ ਕਰਿਆ ਕਰੋ ਸਾਰੇ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਕਿ ਵੀਡੀਓ ਨੂੰ ਲਾਈਕ ਠੰਡਾ ਲਾਈਕ ਅਤੇ ਮਿੱਠਾ ਕਮੈਂਟ ਅਤੇ ਅੱਛਾ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਲਾਜ਼ਮੀ ਕਰੋ ਖੁਸ਼